ايش؟ النقيب هذا دحباشي، تمام، تابع للميليشيات الحوثية. كنا سعودي، يتكلم زي السعوديين. لا، ما يتكلم سعودي، عقب يبطي ذا ما هو بسعودي. اصعد نبراس، اصعد اصعد نحقق وياك. ما يقدر يطلع لانه يعرف اني اغسله. هاي طلعت لك واحد الحين، زبون زبون، هذا زبون جديد. مسكينة، تبغى دعم، تشتغل بدل الدعم، تروح تصور لها شغل، قعدت لي في التيك توك. يا معمر. السلام عليكم. وعليكم وعليكم السلام. ورحمة الله وبركاته. اقول لكم حاجه. العن والدينك وابو اللي جابك يا ابن الحرام، لانك ابن كس متعة. امك يا ابن القحبة، على كس لانك ام ابن الحوثي يا متعة، لانك ابن يا ابن متعة. الشرموطة، وعيب بالقذافي يا ابن القحبة. ايه، هذا يمني، ذا يمني ابن متعة، ما هو بقذافي، ذا ابن متعة، ذا هذا دحباشي ابن متعة تابع للحوثي. هؤلاء الذباب اللي جالسين يتكلمون على ولي عهدنا.